اسك إلاليان هجر دامو ينك يشيل غالة كل سعدة مربع ذلك السعدة وإن اسك إلاليان وإفوش جنادان مرنا يعني سدقني أدي أدي بعد ما ستهين وإذا سلام يا ما ملك بدلان وحلينا هاي همبليو إلهينا وحنا وقبرينا وحي أي قبتين أهراء نو يكون هاد سيهين واحد دنبه ايه امتا كرد مننا انا يقول لما يستران الهينا وحن وقبري انا يقول دعينينا انا ينبطو ميل عن انا يهراء سعطو مو ياني قدال ونقونين ساقا شاكين من وحي قد لغواتي هادا شان يلواتن سندود بيترتي شان يلواتن كان سندود نوحاد قران كرتان شان تا gobol ee waaweyn ee Soomaaliya ee Jabuuti leh Kilkishnaad leh ee South iyo Wagooyi leh leh muxuu aha RFD dadkii deganaa waxay kulligood ku dhanyihiin Puntland oo ka shaqeeyaan marka inta kaliya ba inoogu fulan muhiimada ay Puntland leedahay ee waxaanu kaliya oo aynu oran karnaa maanta ee dadkii galiyay tacabka hoggaamadii wuxuu ahaa faraha badnaa ee kala dambeeyay ka hadda haya iyo kuwa iman doona ba Ilaahay waxaan uga rajaynaynaa inay kuwii hayay ee ka tagayna ajar iyo xasanaad ka siiyo wixii ay umada u qabteen kuwa hadda iman doonana waxaan kula talinaynaa ama aan uga baryaynaa Ilaahay inuu iyagana wadada saxa ah ay noqdaan kuwa wuxuu ahaayeen ku sii hirgeliya muxuu ahaa maamulka Puntland. Puntland inta gaaban baan uga baxayaa waana uu hambalyeynaya dhamaan. Waqtiga oo inagu yar iyo xilliga oo waqti dambe ah darteed wax badan ma oranayo. Waxaan doonayaa kelmad kula inaan ka idhaahdo maamulka cusub ee SSC Khartoum ee lagaga dhawaaqay meesha la yiraahdo Laascaano. waxaa badan oo aynu ka sheegayna qolada ma jirto waxaynu sugi doonaa wax qabadkooda sanadaha waxaan rajaynayaa sanadkan sanadkiisa inaynu heli doono wax fara badan oo aynu ka sheegno oo ama ku canaanano ama ku amaano waxaynu samarka hore leenahay Ilaahay ha idinka dhigo kuwii garta waajibaadka ay leeyihiin kuwii fahma waxa horyaala kuwii dadka ay doortay ee gobolada jooga iyo ummada Soomaaliyeed ee kaleba muxuu ahaa waxtar ka uga yimaado waxaan kala ku waaninaynaa maamulo badan baa ka horreeyay qofka hadii wax lagaaga horreeyay aad adiguna bilowdo samayso waxa aad haysataa fursado badan oo wanaagsan oo ay ka mid tahay inaad wixii dadkii hore ku khaldameen kaga leexato wixii dadkii hore ay ku faa'iideen ku dayato sii kordhiso waxaanu maamulka cusubna rajaynaynaa inay wixii ummada waxtar u ah ee ay sameeyeen maamuladii horena kaga daydaan wixii ay isleeyihiin waa ka tageen ama way ku khaldameen ka leexdaan waxaan sidii sheegayaa durba waxyaabaha ay u baahan iyaga laftooda in lagaga daydo ay durba sameeyeen goorma ay ku dambeysay qof masuul laga dhigayo oo ummadu intay ka wada hadasho la yiraahdo war inaga eega waa kuma qof khamriga ma caba qaad ma cuna ilaahay wuxuu ahaa ma ku xidhan yahay ma yahay qof cibaadeysto islaamnimada wuxuu ahaa ku dhegan qaatuba waxay sameeyeen toddobadii bilood ee la soo dhaafay waa arrimahaas lagu jiray waana arrimo sax ah waana arrimaha aan filayo inaynu haddana nahay Soomaalida ka ilduufnay markii hore waxaanu la jecelahay maamulada kalena inay taa nagaga daydaan anaga laftayada waxa yeelay waxyaabaha cajaa'ibka oo aynu khaladaadka qaarkood ee iminka ummadaha Soomaalida ama hay'adaha jeerada dowladaha Soomaalida ama dowladda dhexe ha noqdeen ama ha noqdeen maamul goboleedyada dhaliilaha aynu leenahay waxa ka mid ah ma geyno qof aynu inaga wakiilo inagu aynu wadano kursiga la aado waa la inaga iibsadaa
ده قف كرسي يسهيب سلي سيدابا ده بودو أنا سايو مركا عاديكا وحقوه بقبطو أرينتا بلديو غنا مد برصوماليا دي أن أرينتا إسوي دينو أكفير سنو قف كأينو منسكو ديبرينا هنو غضو قف أينو إنه صوصارني أو خوبيني إنينو أرينتا وحي قبان كرو أن هذا الواسوة قابنا يا أن وحندونا يا إنين كسوة ختمو دعاء إلهي وحنو قبر يينام مامولك شني الله بعث ترسله محوها بدلًا إن إلهي سجاوينه واحده أسي كرنيه وحي وناجع ومضى ده يقول تقول هم إن إلهي ما ذهب تصو طريق صحة إلهي وحيابها يريه إسكو غبط كا أنا إنه قرنين وح وحيلا وجيست ضدك يا مامولك قال هذا قصب هذا مامولك هذا قصتين إن إلهي يجنا وكان يقف وصوا بربارة ووحب ونكسن لغة آية والسلام عليكم ورحمة الله وبركاته. أما سيا فرنايكو إن آمين إن شاء الله آمين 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 شن يلا بعطن بيجرستي إن شاء الله تعالى إلهي وحنقرت إن أنا هروس عطو إلهي بمهلة وحنوم هذا لنا يا دتكي سوق من قابيي حفلة قيمها إيه شرفت بدن اللهم موسى يو شن يلا باتن بوردي كسور اكتي اس اس كي بوتلان يو رشدي سول يسناك قاتم اشتيت وحن ربا انت انا مقلقلين هل بيقى اما اجندها هذا الكيقى انا سيقارة اقوم هاد عليو قبلها قيمها هي شرفت بدن عوا كسوق الجلي حفلة درهمتي هنا نومها عليرا ويجا متستين وحيجا متستين مركان إيش مريجي قلهم بارسن على كم ذي أها لقد حيا يشنتا حدقت شنتا جيس لهاي الصومالي إيه لهاي يا على كم مملا ضب يجا كتيرة ما دام أيوة تان سد حدي علمنا رمتي مهجرة يوم ضيهين وحاكلوا هالكلام جرن كرا أنت قبلها شرفت بدن الصوماليات هنتي قرنه أمة الصوماليات إن جبت حيان وهالكلام في الديان الصومالي ليس الملك لهذين مهندق قبلها يقود أحان ومتى كسوق بشه حفلة مركان أنت أغبحه وحان ربع هذا الكيجي ناس تحمله دوك لقاله مل وحمره الله يا فرينا ندري يا ملاح لقرن كصومالية حد الثلاثة ذلك هيسة والسلام يا مرك كوان مرك اللبعد وحان لي يا حكم كي ثلاثة هيسان إلهي هلك مركز لباد حفلة ذها نوع على وكلاء الليجا يو وحد كده هان كرتان أما كده جرن كرتان سومالي إلى يسمعه كل سعر ومدة سومالي إلى يسمع كلا هاي ده لكل جوجون كرو أما دنب جار هو سياسة لكل حبوران كرو أو أي سن كلا مرمين ده هل مل ولا جوجا أو إسكو فكرة أو إسكو ربيتانا أو إسكو أركتيا أو إسكو دينا أو إسكو أغلي أو إسكو أقونه الملك كلا قريب سنين إن أيهين درج جاره ولا ليه هنا لوك لا ذيك سكر إن أيهين أيات كجران كرتان فردي عاو ولا فرديه هي فردي هذا تبع من دون هدي لا إله تردار كي يفرني تامر كان يجي تاوعب بحه وحن سول وين يا شلي الله باتن قورة ده بطلان كنتي أروح أنا من رد بطلان مركا قفك ويرا روح أنا من بطلان معناه لما قبيل وحنقوا هاي ماشي هو الرئيسي سلا بغرفاهي هذا وشيء ماشي هو الرئيسي عليك عن كشة قبل لابو أي واحد هي بطلان وحنا إنجنير كسر شقيه وزارة كلوميسي كي غيرات كبدا قبوجيها هي لما قالوا بوسا سو الدولة دي دحين اللي هي وحبا عن كده جاي يعني هو عن كسمه وعمل عن كفاره وعمل عن كل عطو وعمل أيه هي عند معسنا هنا كتر يادو لا يرادو
انت كجدال رونا هانتي امد والبا انا يقرأتو ايه هيدا يدالي دادك الصوماليين وداد دين يأقون ياغلي وصاحيبا وحن عمبارين اياه وحي كدعي قاتمو مقالد الله سبحانه وحي كدعي ليك كدع تيا حضرها وعمبارين اياه ليك كستا ليه لك استو جرتا يا اللي بعتك استا كلها ذلك الصومالي يا كتير تنا الله هك قادان لي يا ليك استو داتو أو سح قدر راكو داتنا وعم بارين يا أنت كذب وسول وين يا ورشلا قاتمو إلهي يا كذب وما ملكي نظام يشرف كوب اللوضة آية كتلم ونعكسن كينا طبعا صومالي لما كلاها فلسطيني إسرائيل ما كلاها حتى إمام السمستين إمام الكسوة إمام الصومالي والو كلا بنان كرا لكن دنتا وكش قينا يو ودنتا هو يو صوماليات أبا صوماليات قبل صوماليات يجيل كمان تنول يكو ولا لندن هدي لا يداد سيدا درت وإي فرحت إنا نقاد عرشد هذا إنا نقاد شقد هذا يا ماشي أنا كوه الله يا أفكا وحقرت كي يقوم يهلل الصوماليين كي يقوضي أحان لبدا مامول كان شلي لبات انترسلين وحان لي هاي كي برواقي النبات كسي بلال الله كدو كعصمنا كي النبات كمرتع الله كدو انت كدو صومالي الصومالي بالي لما كان لها والوكا البدنية والوكا القيبسية ويجب تعرين تسيدها وعركتي أيها كنتي ما ملدن فرحة بدن صوبحي عركتي بها كنتي وحالوكا لتجددكم مركي كلا قوريان ولا لها وحل إرادة تامة الوكا لقوريان لكن حمان أولادين هي عقدة لوكا لتجد يمجرتو لا سحانا عنالي حمر عنالي كسمايا عنالي إذن كالي ملك استوال لو ذا جوغان أفقلات نقطعي ميس، دفقلات نقطعي ميس. سيد عترات إن مامل كوب باللوضة وناك يشرف كوب باللوضة إلهي كبر يينا إنه آيها كتل يام إلهي كبر يينا وح بدن أو أنشاج لها وقت جا أيام إيسا محين محي لي وقت بدن بعلاقاتي رونعتي أنتي مهم كهينا وضياش سيد كورنيل كيو أرجع الباهرتي إذا شجعي إلهي إذن كسبحان الله إذن كنسود وهذا سمالي هنولا تان ليا. سومالي هنولاتو سومالي هنولاتو حمدو ودو ها اسرعدو هذا هو امه الصوماليات حجبو هذا هو امه الصوماليات حجبو وحلالي وخي امه الصوماليات عقبت كو هرمركيده يا جريتان كيده الهي حنغا قبطو من نمدنا ايام كو قروح بدنهي من نمان كو بركه بدنهي شرفتنا وانا اساسي اذا عيسى اقرب وقنا قعمها يسيسنا من دمي يا شرف يا عيسى اكراما لذين رجينا يا شرف بي ايتهاي انا كسو قيب قلعا وحفلتا وروح دو بدن اللي يقول يا ري كنا هانتي عاد ياد بادين سلام يا مرلا بادي مرسل دحاج سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته وحاروها بليين يا مام الكبولة انا ورشاني لما تنجر سري تاريخ دي سيمتغ انا مارتي وضياشا كشكي يا دونو غن مايو لكن runtii waxaan leeyahay hooyadii federaalka oo hadalna noqotay hooyadii dowladada hambal yaan leeyahay buldan waxaan kale leeyahay buldan rag dad Soomaaliya markuu burbur ku dhacay ee dalku burburay korleeladii Soomaaliya oo hoggaamin jiray wax si rasmi ah laga soo tagay Cabdullaahi Yuusuf baa jira Allahu naxariisto Cabdullaahi Yuusuf Allahu naxariisto korleel Aziz Cabdullaahi Yuusuf waxa weeyaan ninka dhidibada uu aasay buldan دولة فقرة كيا الصومالية سيد البواسي رنتي الصومالية تاريخ ذا محرستو كون العبد الله يسمي لها ونحرستو ذاتك الصومالية وانا تاريخ ذا يقولين قدران ذلك هو بربري باوث مركي هو رسيحي وقليي انو بلان وصالك ونقو شعب بلان وكو صالك ونقو سيدي وضياشا يكشي كيان ذاتك فراها بدران الصومالية داي هلكا بدو كود دقين هذا نقوان كي لبادو قاتم عبد الله يسوع هنا قطير الصومالية من احتويني الصومالي توقلو الله هنا حرستو وقت بضم الله هري ضد بضم الله هري ما ملك بلدان وحان لي حنبليو
شنی لواطان سرای چرسدن وعیاد دوکد بن و دلیت مراد ده خطلاب سدن وحنا بودن مرکز سمتای هوگان کس سومالیا آرنتی متقانا کدای شنی شرای معمولا بودن معمولا سومالی بودن به خود دنیا در هوی واحد مانتر وحنا لعنت های معمولا سومالی دوایی که گذاه تو بودن مراد ده دیو دورشده قفک یاد که داد کس ای بودن ای دورته قفک ربان بلن وحنا لعنت متقانا هم بالیو بلن وحنا روایت حال که گفته وحنا ربا اینا لوگو به انشالله اریو آم متقانا مارتی گودمیه دل دگان کس سومالی د سومالی استیت وحنا ربا متقانا اینا رونتی لوگو با رونتی وحنا ربا اینا لوگو با مامور که خاتمه او گودمیه پارلمان که لدورته کودی اگس مدحونا خاتمه وحنا لدورته شنتی اگس مال لدورته وحنا هم بالیه نیا مامور که عصبه خاتمه وحنا لیه های کسر دوادا ایدیکو هوون تاریخ دو مدت سومالیت و تهیه نوعی دو مدت سومالیت. حالا میشه رهی تاریخ سومالیت گفت فریا مرکی ایسولی سرگل سو خدال قاو و که حماسه بان تای معمولا کلیه حتی معمول کس بیل داره حمله دشمنو. تاریخ سومالیت روندی و حالا نهایی ششیه نگه حب بدن یه سیاسی علاقه تیاره هم متقاعد مارسوس تاریخ سومالیت و داده کل حینیا تاریخ دیای نلهای مرکم الله حنا و حالا توسط چیل متشیل این متقاعد مرکز حسینین مگان کیه تاریخ دهوریگ سومالیت او الله متقاعد مارت اه خاتم استیت و حالا خاتم معمول کم عصب یمیت و حالا الله وبری نمارت اینو کوی الله برکه یکدیو و حالا کلار متقاعد الله الهی شعب کار خاتم استیت هدات صن قطان و حالا میشنه امت سومالیت دیگه نه مسرح وسون قریش من نمذا إيه دولة نمذا خاتم استدوا حين قرأ إسحاق تاريخ مرتب أوسون قطعي أمد الصوماليات وأنا مثلا هاي أنا كان أمد الصوماليات ما تقول هوس فرسنا إسحاق وحكى صوب الله وطين صول يسناك بخصوب الله دراويشتي وحوي وحيد صول يسناك بوحيد وحنا لا يكير الشين هي إن مرتب مسرح كوس الله بان وحكى مرتي عن لا هاي دتك الصوماليات إلى هاي دول نور هم سعليو وحنا مسرة هاي أمد الصوماليات كل مكة مار بكرتو ما مولنا كل بق جروبية كنا جتسم باي ما دو قار حكم كتعليهن إلى هاي وحنا غبر يعني مار أمد الصوماليات أنا مرتم بمار تسكو صنع ضو كوا يصنع سينا يا اللي بعترك كده حوالين إلى هاي كقبتو لبدا الحفل دو يسعارا يدنا وحنا لا هاي بطلان وشان يلا تجيكسي أهنا معامل كيوه الرئيي فدر الكا وصدا أي مقا عوقاتي وهرين تاس هوية دي فدر الكا إيادنا همبليان ليه سنت کاش سنت کیسره؟ انشالله وحنا نگری چینیا سیدا ایو سک قروح بدن ایمش ای تغییرین ای ملک قروح بدن ایلهی گرسیو آن نبات هرمر افراد رواقی بیش گرسیو افراد تغییر تی ذکره او یه نا لودا فیس هایت فیس کرده او آه اس اس خاتو یه گر واقع هم پریانیا وحنا له هاي شو دو هذا كشو دو هذا ترين ليني كهوري كشو دو هذا أو آب ما مقبلة سوامالية أفكار هاتورا وش كروس بينه لغة هوري إكسبيريانس بدم بو جينغريا وهي ونعكسنا قاطة وما مقبلة يهو ای سامیان وحی لغو دلیلی نکن لحظا یه گناه ساله حالا که غیر عروه ویان کافی مذاهان وحنله های عفیمات یه خرمر یه آمن یه وطنی وحنا قدر
وحاو أساس يوث يوثكو و أسد و أن important asset of a nation وشيئا ميشا يغموغانا رقية تبربا و يوث وحا آن دقوطان أيه برشدين ونغانيسا دلكين ونغانيا نحوها مركا وحان رجينا إياه إنا يالتان صد حاري موبا life better life وحا لغوهلا صد حاري موبا مركا لهلا وبرشد على غهلا أقول برشد على صد يالتو أو دليرو ودو يشان أقول هدي عفوات كود وتامي هاي بشدة استليرة دودو إيو نبات صد هلا سمر كان لهلو وبشدة نبات لهلو أقوال لهلو عفوات قبطة لهلو يوف انت عبالينا لهلو بتر لايف بالغو تلابس دا هرومر إيو مو هاي عفوات بالغو تلابس دا فرقا بحان إني شيء إن أروح براتان education is the key of success value هدول دارا يقف كل كوريستو free سوا education كوي وحكروا لي هذا education أما knowledge makes a person perfect قف كل حاجة سنادو وحكرني أوهيهم يوهيسم طريقة توسكن طريقة الأحسن كل حين يواقب لليراتين 80% ما شو حفر يوانا ليرو ورقة يدور بسويتشة وحلا برتو وحلا برتو وحلا برتو أقوم بالك على قولنا نقوله أنت هالك شرطان يبوشين يكون شرطان أسس باتين عفواتك بشدة أتكون إحنا وشين كشقي تيام بتكون وشين deegaan ka caafimaadkiisa ka shaqeeyo suutaag nabadgelyadiisa suutaag hadaan nabadgelyo la helin horumar lama helo marka ay suutaaga dhalinyaro loo baahan yahay ama antarada ka dhacaysa deegaankeena inay suutaagaan aqoonta inay suutaagaan caafimaadka inay suutaagaan intaas aan ku soo gogoweynayaa assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh aad iyo aad u mahadsantiin marka hore waxaan rabaa inaan noo hambalyeeyo National Watan Guri Kasurigate, as Aski Hoyedi Federal Somalia, Mamul Governor Capitlan, all as a Sekus Sagar Bokol Sagashini Sidi, Hambalikadi, and Hagiri Putlan, Wahaliro Hoyedi Federalka, was Aski Burburki Kedi Mamulki Uri, Edolata de Hosi Mada. marka laga reeyay geeyga Soomaaliya Soomaaliland ugu horeeyay in maamul laga yeegleelay idoo taasi jirto Puntland Allah uu naxariisto madaxweynihii ugu horeeyay ee aasaasay Puntland mudane Colonel Abdullah Yusuf Ahmed naxariistii jannaala ka waraabiyo wuxuu ahaa madaxweyne astaan u ah Puntland iyo umada Soomaaliyeed أو تنبينا دكوسو غوليستين وبيتلان سوديسو بحوقو عصدين وأسوق الدولة تدحى فدرال قطاس ولا بد كوني أفرت أو كان غدو مدحونها يكون الجار كا لغوسو ديسي دولة دي بجاتي أول كان عنو تجنا سنة يلوات الجورة دي معمول كبنتلان همبليا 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 يا ولنا بحنقلوه همبليا هنا maamul ka dhashay ee la gardaadinay qaatuma state sol iyo sanag iyo ayn hambal yaanu leenahay inana inta ka badi maamul ka cusub waxaan umada Soomaaliyeed aan ku wargelinayna ama aan maartay si qanimal aan ugu codsanayna in afwihil madorshe la taageero oo taageero loo muujiyo mid ficiliyan iyo mid qowlaba loo muujiyo ummada halka ku nool dhib badan bay mudatay wax badan ba ma aragtay ka khaldamay dhibaato badan ba soo gaaray laakiin maanta guushii way ahayaan inaynu marka ummada Soomaaliyeed aanu nahay ayadu aan loo eegin koox gaar ah in garbaha laga istaago ma aragtay afiyaadin bal u taageero nin waliba wuxuu ma aragtay ku tari karo inta ka badi inaan marnaba midnimada Soomaaliyeed in la raadiyo
aan maalintii maamul nagu filanin iyo state state sidii madaxweynaha horeeyay ay sheegeen dana Soomaaliya aan marba la ilaawin oo aan maamul nagu filanin ee midnimada Soomaaliya in la doono hambali ayaan leeyahay labada maamul iyo labada xafladooda isku suntan caawa ama bisha August ku soo hagaagay intaas ayaan kaga baxayaa waa hayaal xabeebsanaya assalaamu alaykum raxmatullaahi wabarakaatuh runtii waxaan ku faraxsanahay xafladan qiimaha badan laga soo aasaasay jaaliyadda Puntland oo jaaliyad aad iyo aad mataqaana u fiicana xadaarad wanaagsan hooyadii maamul goboleedada iyo hooyadii Soomaaliyeedba ah runtii waan ku faraxsanahay aad iyo aad waxaa kaloon iyadana mataqaana ay hambalyeynayaa خاتمة استيت وهي أنا مرة بعدها لقيت هينين أو هبين فرحات وأنا هبين كي لوت بالدعي أنا الله هم بليني أساس كي دورة بطلان بطلان سدلا وربي هاي ودورة قبلات كهوري دورة أما دورة قبلات سوماليا دور الجوانب كستوى بسمينا وقوبة ذي ودواسنا الومري وحن لاي هاي همبليو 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 رمتينا وحياة آدو فربدنا يا وقف صوي دور الجوانب كبتلان وحاكما حفلة قصد كان إن أيان الله همبليو مامل كعصوب خاتم استيه سوماليا خاتم استي وهي حق ليهين وهو البو او دول الجمرات كستا سوماليا حق ليهين مجتمع عامل دجنا وهي دستور كا فدرال كا سوماليا دو قيحيا او عطينيا ان حق ليهين ايو وكتشتان ربيتان كودنا لو تحجلو انتا كدي ورا ليال نظام كدولد نمو وواح لحاري لقيت السعود كيس دحقالك يقو عن قادة الشرة كدح جرب برشاعة في ماد قبطة ورسالي كرتا ويجير حلاور نمو حوجين تحرير كبرشاعة ورمرنتا هي هذا وحبر الشرة اللي عارف مادك دولدي أن مركا دولد قبلية وحكرمنا إن يقامنا عاصو دغمان ما دام أي تهي دولد نمو وحكا كوبان دمان هي هذا ما ملكا ها تميز أي قبطة دولد فدرال أما دولد قبلية أو قصة مسان نظام كبلشدة هي هذا الله مرأة يشرعية دي قوانين تدلكو إلى الله دولد نمو وقيت سعود أي حبنا برشلة كمدة هي على إكسدان أود أين تجيان سياسة يقو عامقو سيئة نلاشة برشلة يقرو قادست برشلة تاس يا ربنا إن أي كدولان دولة قبلاتي لنوان إسان برشلة أين نقوان كوا أور سيئة بشبش يبرواقو إن تاس يا ربنا وبحو وحاقنا قد بنت إلهي هاي ريبو دولان قولي يا قبلنيو قولي استا السلام عليكم ورحمة الله وبركاته
الله.